ہل جائز ایں کرسمس ءَ ما بہر بزیریں اگہ اناں؟ اولی چیز ہمشی کرسمس نبی عیسیٰ علیہ السلام ءِ پیدائش، ہمے روچ ءَ خوشی بنائیننت، محفل بنائیناں، اے روچ ءَ عید دے آیانی کہ آیانی کرا عیسیٰ علیہ السلام کئیں؟ مئے کرا عیسیٰ علیہ السلام پیغمبری۔ مئے عقیدہ ہمشی کہ نہ مرتہ دنگا، اللہ سبحانہ و تعالی چست کتہ و برتہ وتی کرا و پدا قیامت ءِ یک نشانی نازل بیتیں، دین اسلام ءِ شریعت ءِ حکمہ کنتیں، دین اسلام سرزمین ءَ پہلی و عیسیٰ علیہ السلام ءَ دگہ ہچ دین ءَ قبول نہ کن بغیر دین اسلام ءَ۔ پدا وفات کنتیں، مسلمان آئی ءِ جنازہ ءِ نماز دینتیں و قبر کنت۔ بلے نصارا چی گوشنتیں کہ اے کرسچن کہ آئی ءِ کرسمس ءِ روچ ءَ عید ءَ بنائیناں، آ گوشنتیں کہ عیسیٰ علیہ السلام اللہ ءِ چکے۔ توبہ نعوذ باللہ۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، لم يتخذ صاحبة ولا ولدا۔ اللہ فرمائنی کہ اللہ جنین نے و نا کہ چکے ہا اللہ۔ اللہ سبحانہ و تعالی خالق ایں۔ اے مزنیں یک کفرے، سکیں مزنیں گناہے۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، لم یلد ولم یولد۔ نا کسی ءَ چہ آ پیداک بیتا، نا کہ کسی آئی ءَ چہ پیداک بی۔ اگاں ما اے روچ ءَ بہر بزیریں، بزاں ما آیانی گوما اتفاق ایں، اے چیز ءَ راضی ایں۔ اگاں ما آیاں مبارک باد بدیں، یا کہ بہر بزیریں، یا کہ وتی لوگاں بسمبہینیں، بزاں ما اے عقیدہ ءَ آیانی راضی ایں۔ اے کفریں ہبرے، یک مزنیں، سکیں مزنیں گناہے۔ اے گناہ ءَ چہ مستریں گناہ نے کہ کسی بگوشی اللہ ءَ چک ہستیں۔ ایشی ءَ چہ ظاہر بی گڑا جائز نہیں اے چیز ءَ بہر زیرگ، ہچ ڈولیں بہر زیرگ، آیانی مبارک باد دئیگ، یا کہ آیانی محفلاں روگ، یا کہ آیانی ورگانی ورگ اے روچ ءَ، یا کہ آیانی واسطہ ورگ، گفٹ، ہدیہ چشیں دئیگ، اے درو جائز نہ انت۔ یکے گوشی شریں منی سنگتاں کارا منی گوما ہوراں، یا کہ وانگا، یا کہ ہمساہگاں مئے، و مئے عیداں آ مارا مبارک باد دیاں، ما گوشی پدا بھی جائز نہیں۔ چی واسطہ جائز نہیں؟ آ کہ حرامی چیزاں مئے واسطہ جائز نہیں کہ ما آیانی گوما بہر بزیریں۔ ہنی ما مثال شمار دیاں۔ کافری بہ بیت، تئی ہمساہگے، یک روچے ہکے بکشی، ترا دعوت بداں ہکے ورگا، خنزیرے۔ ہل تو روئے؟ تو گوشے، اناں ما پیش داراں کہ ما مسلمان شریں، مئے اخلاق شراں، ما ہچ فرق و چیز نہ کنیں۔ جائز نہیں نا، تو نہ روئے ہکے ورگا، تو گوشے حرام ایں۔ گڑا چتو بہر زیرگ اے عیدا؟ اے چہ ہکے ورگا چی بھی مستریں گناہے، ہکے ورگ گناہے، کبیرہ اے، بلے اے عقیدہ کفرے، گڑا جائز نہیں۔ تو لوٹے کہ پیش بدارے دین اسلام شریں دینے، دین اسلام اخلاق دینے، آئیں گو شری سر پیش بیا۔ دگہ ٹیمبا آیاں ہدیہ بدے، آیانی چارگا بھی اگر روئے مشکل نہیں، تئی چارگا کاینتے، تاکہ تو پیش بدارے کہ مئے دین اسلام شریں دین۔ لیکن چشیں عیدا کرسمس ءَ بہرے زیرگ اے جائز نہیں، ہچ ڈولا جائز نہیں مردم مسلمان واسطہ کہ اے کرسمس ءَ بہر بزیرے۔